1,24,000 یا 2,24,000 یا کم و بیش جتنا انبیاء ہن علیہم السلام، سارے دا کٹھ جو ہا۔ ہݨ توجہ کریسو۔ سبحان اللہ۔ دل اچ خیال تاں ہر کہیں دا، جو مصلیٰ تاں ساکوں ملے آیا۔ سبحان اللہ۔ اے جیڑھا وݙا کٹھ ہے، ہݨ پتہ نہیں امام کون بݨسے۔ اللہ نے فرمایا، جبریل۔ جی رب جلیل۔ فرمایا، خبردار، اڄ مصلیٰ یار۔ سبحان اللہ۔ ݙاݙے پچھوں، آدم پچھوں، موسیٰ کلیم پچھوں، جیڑھے اڳوں ہن پچھوں، جیڑھا پچھوں ہے سارے کولوں اڳوں۔ سبحان اللہ۔ حدیث دے لفظ ہن، فقدمني جبريل۔ سبحان اللہ۔ مصلے تے جبریل اڳوں تے کیتے۔ سبحان اللہ۔ فأممتهم، میں امام ہم، سارے نبی میرے مقتدی ہن۔ سبحان اللہ، سبحان اللہ سرکار، سبحان اللہ۔ بچی ہے۔ سبحان اللہ۔ کوئی چنڳائی ہے جیڑھی نبی، اللہ نبی کوں نہیں ݙتی۔ سبحان اللہ۔ سب شے ݙتی۔ باقی رہندا ہا بابا موقع دا قبضہ۔ تیری زبان اچ آکھاں خسرہ گرداوری۔ ایویں آہدے نا؟ خسرہ گرداوری۔ اے طریقے انتقال تھی ڳئے۔ انتقال تھی ڳئے۔ رجسٹری تھی ڳئے۔ ہبہ تھی ڳئے۔ درج انتقال تھی ڳئے۔ کتھاں درج تھئے؟ قرآن اچ درج تھئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ غلطی ہے قرآن اچ؟ معاذ اللہ، استغفر اللہ، کوئی قرآن غلطی نہیں۔ ایندا مطلب ہے اندراج تھئے صحیح، انتقال تھی ڳئے۔ منو صحیح انتقال تھئے، حق والے کوں حق اللہ ݙتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی دا حق، اللہ نبی کوں سارے حق ݙتے۔ رجسٹری انتقال بیان تھی ڳئے۔ تے باقی رہندا ہا موقع دا، ٻولو چا۔ قبضہ۔ تساں پلاٹ گھنو، مکان گھنو، لاٹ گھنو، مربع گھنو، دکان گھنو، کوئی شے گھنو، انتقال ہی تھی ڳئے، پیسے ݙے ݙتے وے، پرچے چائی ودے وے، قبضہ ٻئے دا ہے۔ تساں پورے مالک وے ادھورے؟ ادھورے۔ ادھورے۔ پورے ہوں ویلے تھیسو جیڑھے ویلے قبضہ گھنو۔ ہݨ توجہ کرو۔ سبحان اللہ۔ نبی رسول ہی تاں سارے لکھ ݙتے نے۔ سبحان اللہ۔ راضی نہیں۔ سبحان اللہ سے قبلہ۔ تے نبی خیر کائنی؟ سبحان۔ اللہ دی قسم نبی ہن خیر، تے خیر ݙتے کل، تاں کل نبی لکھ ݙتے سی۔ باقی ہم نے دا قبضہ۔ ٻولو۔ قبضہ۔ قبضہ۔ میں معراج دی رات آ ڳئی، اٹھی سومنا، جیڑھا لکھ پڑھ کر ݙتی ہم نا، آ سارے کوں مقتدی بݨے نا، امام دا مقتدی تے قبضہ ہوندے، جتنا دیر لمبا رکوع کرے، سجدہ کرے، جیڑھا پہلے سر چاوے نماز ٹٹ ویسے، نبیاں دا امام بݨا تے، نبیاں دا اللہ قبضہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ قبضہ ݙتی۔ آکھیا نا اس نے پچھوں امام دے۔ اللہ۔ اللہ اکبر۔ از آدم تا عیسیٰ سارے آکھیا نا، پچھوں ہی چھوڑے امام دے۔ اللہ اکبر۔ اور امام دی مرضی، امام دا قبضہ تاں تھی ڳیا مقتدی تے۔ نبی ݙاݙے ہن سارے نبی دے۔ اڄ تاں پکے بݨے کھڑے ہن۔ اڄ آ کے گل پچھوں امام دے، اللہ اکبر، بس اڄ پکے مقتدی بݨ تے اللہ نے نبیاں دا ہی قبضہ یار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پہلا آسمان لکھ ݙتا، کن سی لکھیا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ تو تے چڑھا نا۔ اے سب، اے چڑھ، اے تیݙا۔ اے قبضہ، اے تے قدم رکھ، اے تیݙا۔ ݙوجھے تے رکھ، اے وی تیݙا۔ تریجھا، چوتھا، پنجواں، چھیواں، ستواں، ایویں چڑھدا قدم کیندا؟ موقع دے قبضے گھندا۔ عرش میݙا ہے۔ ٻولو، عرش میݙا ہے۔ میں اٹھݨ، ٻہݨ، آوݨ، ونڄݨ کنوں پاک ہاں۔